اے سئیں خلیل صاحب۔ اچھا، ٻیٹھے میرا۔ سنگر عدیل سانول صاحب وی ہن پئے۔ نہ پچھ حال ساݙے جو کہیں حال دے وچ۔ اے پیسے سݨے ودن ݙیکھو۔ عدیل سانول خود ٻہوں اچھی جھمر مریندے، ٻہوں اچھی۔ ہاں۔ اور سئیں خلیل ثابتی صاحب اور عدیل سانول بھائی ہن جی، ݙیکھو سرائیکی جھمر۔ وعلیکم السلام لوفر منڈا، کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت ٹھیک ہے؟ سلامت رہو۔ الحمدللہ، اللہ پاک دے احسان، بالکل ٹھیک لوفر منڈا بھیا، کمال محبت۔ میوزک سݨو ٻیٹھے، میوزک۔ اے جیڑھے جھمر آیا ہے، ڈھول وڄائی پئن، کس چوائی پئن۔ اے ذرا رس آون والا ہے، ویڈیو بݨیسوں ولا ݙکھائے تساں یوٹیوب تے۔ نائس جھمر برو، thank you. Loafer منڈا، کمال محبت۔ یار ناراض نہیں ہونا، مجھے ویڈیو ایڈٹ کرنا ہے۔ اللہ حافظ۔ ٹھیک ہے، ٹھیک ہے گودا، مسئلہ کیا نہیں، اللہ خیر کرے۔ ویڈیو ایڈٹ کر دوں۔ اوکے، اوکے، اللہ حافظ۔ لوفر منڈا، کمال محبت۔ السلام علیکم۔ لکھی دا اسلام، اسلام پئے وے۔ دعا جام پری بھیا جان۔ لکھی پئے السلام علیکم۔ وعلیکم السلام بھیا جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا بھیا، طبیعت سب ٹھیک ہے؟ کمال محبتاں، بہت شکریہ، thank you so مچ۔ پوری پارٹی دی اساں شکریہ ادا کریندے، مہربانی۔ کمال محبتاں بھیا جان، دعا بھیا۔ اے سنگر عدیل سانول وی نال ݙیکھو جھمر مرے کھڑن۔ اور خلیل ثابتی وی نال جھمر مرے کھڑن کٹھے۔ ساݙا قابل احترام نظام جناب سردار مختار حسین۔ سوہݨی ساݙی سوہݨا نظام، واہ واہ۔ چلو ٹھیک ہے، میں لائیو اینڈ کراں پیا، اللہ حافظ۔